teda بسیار چیزا میخورم دادم کسی نمیخوام تیک هستم چکنم آها سلام علیکم برادران و کسا خوش آمده به کانال کرینکتجه. بیجه بگو خب که ای بی شروع نرم و کسا خوش آمده برکت میکنیم می نویسین رقم را میگیریم 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبلی خوشمندم مرمه برادرها جان حرکت میکنیم می نویسین رقم را میگیریم بچه فقیزت بر شروع مرمه برادرها جان حرکت میکنیم می نویسین رقم را میگیریم خوشمندم مرمه 300 روبل نرخ کرد پریز بگیریش 1800 روبل شعرهای نر حرکت میکنیم می نویسین رقم را میگیریم برادرها جان مرمه خوشمنده ترونکت که می نویسیم افیرا نو سردونیم خوشمندم مرمه 5 نفریم حرکت میکنیم می نویسیم شعرهای نر مرمه شعرهای نر حرکت میکنیم می نویسیم برادرها جان مرمه خوشمندم می نویسیم شعرهای نر خوشمندم مرمه شعرهای نر
برادرها جون حرکت میکنه می نیستین خوشمندم. خوشمندم ترینکت که محکمه بگذار. من بوری را بسرم. شعرهای نر حرکت میکنه می نیستین برادرها جون مرمه. شعرهای نر حرکت میکنه می نیستین برادرها جون مرمه. خوشمندم مرمه برادرها جون می نیستین. هیچ یکی سفرالی شیرومه الله و علیکم سلام. گشتم که هیچی افیر سر دادن گفتم یا بازیچه کنیم مکم. هیچی هم متشینا گشتم مکم. من افیر سر دادن گفتم خکتی برادر رو بازی کنه. خوشمندم مرمت می نویسین شعرهای نه. یا حرکت میکنه می نویسین رقم ها رو میگیرین. خوشمند باشی مرمت که رقم ها بگی. 300 روبل نرخی رقم های پریز بگیریش 1800 روبل. 4 و 5 که اندره میگه. شعرهای نر می نویسین برادرها جون رقم ها رو میگیرین که با نگه که من در رقم نرسید. های ها زیر رقم ها رو میگیرین. پریوید اکای اندره جون خوش آمد یکم. چی طرف بود؟ سمکرم اخدم پرت کتم شا. رقم یک اکای سفرالی. شعرهای نر 2 3 6 7 می نویسین. 2 3 6 7. مرمت که شعر این که مقصد دیر نکنه بازی. هم داری چنده؟ 4 و 5. اوکی. یه رقم یک.
اوکی سفر علی. شعرهای نرد 3 6 7 می نویسه میگیرین کارتا را میکشیم. خوشمان باشی ریسک بنویس که صد با نگی که خام نرسی. سفر هستی سا؟ تمام بولش کن. خوشمان باشی مرامت که رقم 2 3 6 7 2 3 6 7 خوشمند و مرامت. نه چسبیده سر که خوشون نشون داده سمو کن. رقم 2 3 6 7 می نویسه خوشمند و مرامت. وفا четко کار کردیسن؟ Andrei, çan. اومده که اندری اومد حضور رسیده. رقم 2 3 6 7 مرامت که شیرینه جا تزاینید که با نگو که رقم نرسید مدام. شیرینه 2 3 اومدگی اکن 2 3 6 7 مرامت. اوکی سالیم جون چند روبله؟ 300 روبل. اوکی سالیم جون 300 روبل نرخ کارت پریز ویگریش 1800 روبله. رقم 2 3 6 خورده 2 3 6 7 خوشمان باشی مرامت که ای بازی عقیب نمونی. خوشمند و مرامت شیرای نه 2 3 6 7 می نویسه. بازی بله باچ پرتفتا میشه کرد. واتساپ در نویس نامرای دیشنبه سیتی می پرتیم چیزی فرا دکم. شرای نه 2 3 6 7 می نویسه. 2 3 6 7 مرامت 6 نفره مرکت که بچه دراجه نه عقیب نمونی. شعرهای نرم می نویسیم. اکه سلیم جان واتساپ نویس روید میکنم. شعرهای نرم حرکت میکنیم. 2 3 6 7 مرامت. زده شد؟ شعرهای نرم حرکت میکنیم. بچه حرکت که رقم ها بگیم.
2 3 6 7 می نویسیم. شروع مرامت شرینه 2 3 6 7 خوله 4 رقم دیگه هم می نویسیم. خوش من باشین نویس. سامانی که چند سامان میشه 45 سمکه 45 سمکه سامانی که میشه و 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل کم مقصد با 45 سامان میتونی ریسک کنی رقم یا فکر دالر رقم 2 3 4 6 2 3 6 من 90 سامان میکردم 2 6 مادم گپش نیست که سالم جان واتساپ در نویس این آمد 2 6 میگیرم دخته 2 6 اختر که شروع نرمه نویسین رقم ها را میگیرم 3 رقم 3 خولیه بیازی من نویسیم من اجداد کنم گرد نیست کم شروع نر رقم 3 خولیه یا رقم 3 شروع نر کلام خوشمنده اکه دلای جان شما ما دا پول پارته رقم 3 خولیه یا رقم دیگه در می نویسیم که بچه دیر نکن دیر اجدین دیر نکن که باقی موندی با مشنی اکن بیازی من نویسیم Yani آمده pardon. یا رقم 3 من بچه دیر نکن رقم 3 را می نویسیم رقم 7 شروع نر رقم 3 خوشمندم مرامه شروع نر یا رقم دیگه مونده Rakam ya. آه. Selam işte. هذا دستور کن ایره پانسا عطوه ترکه گرد نیست کم عطوه دوده سنکه عطوه دوده سنکه یا رقم 3 دم بنویسین شروع نر اکه سلیم جون اکه جون عطوه دوده سلمت سمت اکم آوزا منو فهمده سی اکم نفس Fakat şöyle bir ders var. چی؟ Şöyle bir ders var. کی؟ Ben nasıl yapıyorum. سه دا پول پارتاکه رقم 3 خوشمن است برادران
تجکه 07 رقم 3 را بگیریم دکه. اگر 3 در جیلانی باشید در طورش موندم. و گب نیست که تجکه پول پرتاکه. سلیم چمکه. اکه تجکه ما دا پول میپرته اکه تجکه رقمی 3 را گرفت. تجکه؟ که تجکه پرتاف 300. برادر پولی اکه سلیم جون بیای کتر را میکشه. یا وقتی پریزا بوشکتی؟ چوه؟ پریزی چیز بود؟ شهرهای نر میکشمش. موجوده بی اما امجد باشه میکشمش. شهرهای نر ها امجده. تازمی شو میچسبی. نه اکه وایفای احساس کردن. اکه اندره وایفای احساس کردن. چی؟ باشن چی؟ باشن باشن چی حال داری؟ جای خالی داری؟ حالا اکه همه جان میشوه کم. یک دو سه چهار پنج شش هفت. کدام بزنه آش شود برش سر. خواندشه. اکه اندره رقم 45 داره اکه سفرالی رقم 1 اکه دلیر جون رقم 7 اکه تجکه رقم 3 اکه سلیم جون رقم 26 همه 300 روبل شگذار میگه. پارت اف تنتا چی به؟ رقم 1 21 2 20 3 20 4 11 5 22 تای 6 20 تای 7 10 تای 5 که حجه اونجا که اندره که اندره آش چهار هفت تا 45 4 و 5 هفتا هفتار هفت پس اکه سفرده رقم 1 پسته 3 دوشش نه ولی اکه سلیم جان پفتاره پفتار باشی نویس سه و شش گیر خیلی نگذرمونده بگی 100 رو برم 300 رو نگذارونده برد من کیف کش بیا جانتی هم تیفون واتساپ هم چیز واتساپش پاکن بازم در واتساپ یاد رقم 1 نوشته
اکه همه جان در واتساپ دارید چک کروید کنیم 36 گیر 36 کی به 36 36 32 رقم یک ده 36 کی اکه همه جان میگه 600 پرتو شیرینه رقم یک ده رقم چند کی؟ هفت یک ده که عبدو خلیل لگی که همه جان چی 300 چی؟ یک دو یک ده که عبدو خلیل لگی که عبدو خلیل 600 پرتو اکه دلیر پول پرتو اکه اومه جان 600 پرتو 300 روبل روی کنم اکه 600 روبل شیر نه 150 روبلی نرفته سم که اکه برادر پولا را می پرتین کرده را میکشه نه حالی ماندم بود که پس که رقم شد پس نتیجه رقم 36 هم می نویسیم چی بابا پول پرتا که من میگیرم پول پرتا که رقم 36 هم می نویسیم چک تا پرتا که اومه جون میگیریم ده که اومه چک تا پرتا پولای برای شما در چیش؟ هم بخواله رقم 300 را کنم دلشی میره 300 روبل روی که رقم 36 هایت چه بگیریم دکه خوش من باشه 36 نویسه برادر جون خوشمند و 36 خوشمند کی؟ 1600 600 هم داشتم بر 36 اومه جان روی کردم 600 روبل هنه میخواه که مرا کرد هرم میکشه بکم ده تقسیم شرای نر کدام اد بزنی آشاکی جانت شود میخوانیم اکه اندره رقم 45800 داری اکه دلیجان رقم 70 اکه عبدو خلیل رقم 1300 داری اکه اومه جان رقم 36 نولی میره من رقم یک کدام اد بزنه آشا 1 20 10 10
3 11 4 11 5 20 6 22 انره 7 22 هر دده ورشد رقم 6 7 کش شف شش ناف دالرجون کتی اومیدجون دالرجون کتی اکه اومیدجون وره داره کدام وره میدروه در بازی 300 میتونه که به اون رقمش پفتار بازی کنه شروع نر وره خوشمن باشم مرمت 900 روبلی شش ها سالم جو هست 5 اکه 5 اکه 3 وره اکه اومیدجون میگه اومیدجون سه 5 اکه امبره سه اومیدجون جو هست بیشنیده و علیکم سلام اکه ساشا سه اومیدجون سه پتنسی 900 پرت اکه اومیدجون رقم 1 ده 4 خوشمن باشه مرمت کدام برادرها وره در رقم میگیره بازی 300 هم میتونه پفتار رقمش بازی کنه مقصد کدام میگیره به خفه نشه برادرها اومیدجون 900 اومد نالش کن اومیدجون 20 نفرم 1 ده 4 آمد که امید شروع نر می نرسیم 1 ده 4 سه رقمه که دیگر برادرها سر کتف میکنیم میریم جو جو بازی چی شد؟ اکه عبدالخلیل بازی وره شد رقم 1 ده تمید روی وره 900 روبلی شد رقم 1 ده تمید روی اکه مرمت مقصد باید گرفتن بازی 300 هم بازی میکنه رقم 1 ده 4 خوش من باشیم مرمت اکم یه مینوت دیگه اجداد میکنم میرم برادرها جون محمد اوی پروید گیری دست یک دوباره سفر علی 600 یک ده اوکی یک ده که محمد میگه ورگی ماما محمد نمده برادرها رو یه رقم 1800 پرتو شد چه با پیش یک گپت ندارم نر رقم 4 که عبدالخلیل در اومد رقم 4 که عبدالخلیل چند میپرتو 600 پرتو که ریسک کارتر هم میکشم چشم پوشیده 1800 که محمد اومد اکه عبدالخلیل پول پرتار ریسک میرم کارترم میکشم اکم 600 میپرتو اکه عبدالخلیل برادرها 15 نفرم یه لایک ها را لایک اوت میکنه تمام شده قدیزان لایک رو که کیف بتیفون کیف کنه اکه عبدالخلیل اومد نحسن جمعش میکنم برادرها جون 22 22 تا موبایل من میشه دالش میره گشت تو چند سوم کن 3 توز چند سوم کن 3 توز دواره نداره پریس نه یه رقم از طرف شرکت تریکت جیب دارکا از طرف دریکت رسدی Tamam tamam. Teşekkür. این خودم بونجا خودم با پاک کشش دیتا میگیریم کدام میزنه عاشق جان شوم
تشکر تبریک. امام وقت اکای اندری رقم 5 خط 900 روبل داره. اکای دلیجون رقم 7 خط نولی. اکای عبدالخلیل رقم 4 خط نولی. اکای امیدجون رقم 3 رقم 6 3 خط نولی. اکای محمد رقم 1 2 خط نولی. کدام بزنه آشا 1 21 2 22 3 20 4 21 5 11 6 11 7 20 دکه تشکر. درکت وقتم اکای محمد رقمی 22 آشی چه 5400 اکه محمد پریود قبل است اکه فقط پریود اکه محمد یکی ده تا پاس میکنیم مقصد یکون کس بگیرشه اگر بگی بازی میکنم دلش میره عزیبه پفتار ها با میدرم برادرها یک ده اکه محمد جان پس کرده اکه عبدالخلیل فارت یک ده کتی میدرای 4 و 5 اکه اندره میدرم شد پس کنده پس کرده ده رقم 36 پفتار میگه اکه امید جان میشه پاکتور پاکتور یک ده اکه سفرعلی ده میگیرم برادرها یک ده اکه سفرعلی ده میگیرم رقم 4 اکه عبدالخلیل خطی یا هفت کی به دلیجون اکه دلیل هفتت کتی اگر ندروی هفت مقصد اگم کس میگیرم اکه اندره ای بچه یکم نویستم یکم نویسته باشی در خودت میگیرم پفتار نویستگی پفتار رقمی 4 تا گرفتگیم کی یک ده پیش خودت اکه کی نویستگی سفرعلی اکم یک سفرعلی یک ده سفرعلی 600 پرتفتگی اکه امید جان اکه اندره جان رقمی 5 تا 5 ورده به 5 تا درو وردم اکه امید جان 600 اومدگی امیدجون اکه بین من نویستم اومدگی اکم او دک جان نویستی اکم امیدجون چند رقمش 36 نه نویستگی بله هفتگی اکه کی ده 5 هفتگی اندره ده اکه دلیل جان هفته خودش میدر اومده اکه اندره برادرها هم رقماتون شد پنج رقم اندری نه 5 شگی 5 گرفتم هفته که دلیل جان بگی یه رقم دیگه بله هفتگی اکه دلیل جان با هفت خودش در اومد یه رقم دیگه رقم 4 رقم 4 اکه عبدالخلیل میدر یا اکه اندره بتیمش پول میپرته با کی اکه غز اکا اندری همش پول میپرده بغرض اکه اندره اکه دلیل پول پرتو اون جان پرتو 4 اکه عبدالخلیل پول پرتو امیدجونو سفرعلی هم 600 پرتفتگی هم نو اکا دلیل مونده اکه دلیل شما مونده اکه عبدالخلیل شما مونده پولا را میپرتیم دلیل جان 300 برات 900 300 اکا دلیل ها عبدالخلیل چنده عبدالخلیل رقم 4 این نیست کی برات 900 دادم از 6 900 رو برم اگه این کی اکه کی عبدالخلیل کاش آمدگی اکم پریجوت بیسو نکه اکه من برادرها کدام ورده میدرویم ایهان زمین که رقموش پفتار میگیرم برای که اصلا آدم ورده بازی میکنه و خدر پول کت میدره دست 300 بازی میکنه پالیگون رقمش آمدگی اکه عبدالخلیل رقم 4 اشمار
ده تقسیم خدا باشگر نخونه کن اکای سفرالی رقم یک دو خط نولی اکای اومجان رقم 36 نولی اکای اندری رقم 5600 روبل دوری اکای دلیرجان رقم 7 نولی اکای عبدالخلیل رقم 4600 روبل دوری میره من رقم یک برادر جان 1.21 میگه 2.20 3.20 4.31 osh chaval 5.11 6.20 7.12 4 عبدالخلیل اکه عبدالخلیل osh chaval با 31,800 روبل کدام پس میگه برادر التماس پس نویسه که مثلا رقم هفته ریسک می نویسیم ریسک رقم هفته می نویسیم نه پس گفت اکه کی پس گفت یک دو هفت خولیه 4 هفت اکای چرا رقم 4 هفت اکه عبدالخلیل نگی رقم یک دو اکه یک دو 4 7 3 6 پول میپرتوی رقم 5 یک 5 اکه اندره میگه اکای عبدالخلیل 47 اکه اندره 5 ده رقم 1 مرحمت اکه اومجان 600 پرتوی مونا رقم 1 خوشمن باشم مرحمت اسپیت که بگی بچه یا بچه رقم روزنامه و دسته بگی که نه خالیشه دیگه خالیش نمیابی بچه بگی رقم 1 می نویسین شروع نه یا رقم دیگه را کتان سعوده داری کتان سعوده داری اکه اومجان 600 آمد میگه جان خاموش شده رقم 36 پفتوره بکن بچه بیو رقم 1 همه نویسین شروع آمد اکه اومجان اشما اومد 600 شروع نه رقم 1 همه گیریم کرتر همه کشیم حرکت که کی دیگه رقم خالی نمیوبی یک همه نویسیم بچه 20 نفر برادر یه رقم 1 گرفتن نمیتونه یک اکه به خلیل لگی ای نرد میدن یک اکه به خلیل لگی و تقسیم شروع نه میخونشم اکای اندری رقم 5 دو نولم اکای عبدالخلیل رقم 1 4 خط یکنی مزور داری اکای اومجان رقم 36 خطی این پرسته ها ششتا اکای اومجان رقم 36 خطی نولی برادرها میرم 1 11 2 20 3 20 4 10 5 8 چوا 22 6 20
7 21 5 که نشون 5 اکای اندری اندری اکا موشو چوا پافتور اکا اومد اکا اومد پافتور اکا اومدم پافتور میگم چک شما پاو نر پول میپرتو اکا اومدم پافتور نر میگه اکا بنویسیم رقم 1 خالی برادرو رقم 1 هم بنویسیم обязательно اکا عبدالخلیل 4 هفت پافتوره هسته رقم خالی رقم 1 خالیه رقم 7 خالی بوده رقم 7 اکا اکبر یا رقم 7 خالیه اکا بخوری چند 1 4 گرفت 7 شپس کرد رقم 7 کدام ژیلانی داره مرمه اکا جانم 600 میدون یا رقم 7 روی کرد اومده گه کم رقم او شنخ رقم 7 برادر 7 اکای اکبر دگی اکای اکبر شما ما در پول پرتوی کارتر هم میکشیم رقم اف اکبر که اکبر ما در پول پرتوی هم کارتر هم میکشیم شروع نه اکا اکبر سر سامش بگه کم که اکبرم اکا اکبرم برادرو اکا اکبر پولش بیام کشیدنش میگیرم 600 اومد اکا اکبر میخونه بازینگران نصریاله اکا اندری رقم 52,200 داره اکا عبدالخلیل رقم 1,900 روبل داره اکا امیجون رقم 360 اکای اکبر رقم 7,300 روبل داره و علیکم سلام اکا میرزا خوش آمدی اکا شکرانه الله گشته ما شما پرسیم اکا سلامتی خوب هم طرف سازیم رقم 1 20 2 11 3 22 آش چوانر 4 20 5 11 6 10 7 23 که املا اکای امیجون اکا اومد جان آش جان چوا چا کرده اکا میرزا همه تنج باش شما پفتور اکا اکبر پفتور اومد جان پفتور عبدالخلیل اندری پفتور دو تقسیم شعرهای نرم میکنیم شگر سوز میشه شکرانه الله که گشت مدوی شما نخونی اکا اندری رقم 52,600 روبل داره اکای عبدالخلیل رقم 1,400 روبل داره اکا امیجون رقم 3,600 داره اکا اکبر رقم 7,0 یک ده 20 دو 23 11 4
22 5 11 6 27 24 کاملا. چون اکای عبدالخلیل اکه عبدالخلیل آشی جان چه با 22 کم. رفتنی Повтора, Andrei. Повтора کاملا. تشکر. قبل است کم. повтора که اکبر. همه повтора اکه اکبر ما دا پول میپرده. اکه اکبر ما دا پول میپرده کم. ششصد پرداخت. اکای اندری رقم 52 اکای عبدالخلیل رقم 14 اکنیم ازور داری اکای امیجون رقم 36 600 داری اکای اقبال رقم 300 داری یک 10 تا 2 20 تا 3 12 تا 4 11 تا 5 21 تا 6 21 تا 7 20 تا. برادران خیلی جمعش میکنم. 5 وره. کدام وره میدره رقمش دست 300 بازی میکنه. خوشمند باشید دست را شین نویس. بچه نویس. شرونر وره 900 روبلی خوشمندی مرمه. 3 وره بود رول. اکه اومده. رقم چند واره؟ 2 پاس اکه اندره برادر. چند بود؟ وره 5 6. بچه حرکت که ماشین رفت. اکه عبدالخلیل وره میدروی. اکای امیجون چند دارم؟ مجون 3. برادر وره. اوکی دارم تمام میلش کنه دوله. سه خوشمندی وره نه نمیدرم اکه عبدالخلیل یک چورشم پس دایده وره. چرا نه وره خوشمند است تقسیمش کن. تقسیمش کن. چه تقسیم وره درم اگه کم. اکای امیجون پول اکه اندره ور اکه میجون پول میپرده. 300 دیگه اکه اومد پرده اکه عبدالخلیل جان تقسیمش که میگه وره درو وردگه اکه رقم 1 2 4 7 می نویسی. 7 وره. اکه اکبر. اکه اکبر 7 وره درم 3 پس. 3 پس میکنی 7 درم اگه وره. اکای امیجون 3 پاس تقسیمش نمیکنم 7 وره درم اگه. هیچ کس نباشد. اکه اکبر وره درم. اکای اکبر روز کی 600 روبل دیگه فرق بود در کجا نویسیم؟ نه 300 دلار 600 دیگه فرق بود 300 داری اکه اکبر 600 پرتو اکه اومد تقسیمش نمیکنم. پول شپرتو. خوشمندی وره نیسته 1 2 3 4. برادرو کدام رقمی وره میدروره در بازی 300 با اون رقمش بازی میکنن. اکبره. گب نیسته که اومد جون. خوشمنده 1 2 3 4 هم می نویسیم. 13 نفر مرمه. خوشمند نیسته
میکشیمش برادرای جون میکشیمش. پنج شش هفت میره کدام میزنه 2400 اوش شود. ده تقسیم شد اینا نیست. پنج شش هفت پنج شش هفت اکه اندره 5 دواره 0 اکه امید جون 6 دواره 300 600 اکه اکبر 7 دواره 0 3 و 4 چی 3 و 4 اکه که عبدالخلیل چی 3 و 4 5 آشت شود نر 22 6 11 میگه 7 20 میگه 5 به 22 آشت شود نر اکه اندری 2400 آشت شود. پیشکی زرانی زاینید پیشکی زرانی زاینید قبل نیست اکم پفتو رقم 5 دد اکم اکه کی 5 دد بگیرم 3 و 4 اکه عبدالخلیل میگه رقم 1 د 4 بگی 4 گرفتن اکه اکبر رقم 1 د 6 7 اگر 6 اکه اومجو نویس شرینر 6 ده بگی ده میگیرم من از 6 میگم کی ده که اکبر ده 2 6 اکه اکبر پول پارتو اکه اومجون با 6 مدرویا با 6 مدرویا اکه اندره کی ده 7 ورده پول پارتو پول میپرته اکه اومجون رقم ده را گرفت اگه 1 6 بگوی میگیرم رقم 1 اکه عبدالله میگه رقم 6 7 اخته اکه اومجون 6 7 6 7 اکه اومد بگی اگر نگیره 7 شب پس میکنیم 1 اکه عبدالله نویست 600 اکه کی پرتوف مونا اکه اکبر رقم 5 اکه کی اندره خودت رقم 5 اکه اندره رقم 5 رقم 3 و 4 اکه کیه عبدالخلیل پول دارن همش 7 6 ملکم ها اکه 6 7 اکه اومجون اخته اکه عبدالله 300 پرتو اکه عبدالله و برادراز دو مکو اکه اندره جان گفتم رقم ده را گیرم نه گفتی 5 6 نویسگی اینجا با 6 نویسگی اکه ده را گرفتم بالا را خون پفتار بده بالا را خون پفتار بده ده پس افتاگی رقم ده اکه جان اکه اکبر نویست گرفته میشه که اندره جان پرجور نمیکنیم بعد ایکم خالی میشه میگیریم دکم رقم 5 از اخته بعدی برای پفتار نمیشه و یالی ما پرتفته اکه اندره با 1 مدروی اکه اندره 1 کتی مدروی بدروی ریسکه کرده را میکشم اکه کی کردمش خودش فراموش نکشدی یاد نیست اکه سخن که خدا سخن قبول های رقم 1 نگرفتم برو رقم 1 اکه اندره اخته
رقم یک اکه اندره دا میگیره میره. اکه اندره رقم 5 1 شدی. ایادت نبرو. اکای اندری رقم 5 1800 دوری اکای عبد خلیل رقم 3 و 4 900 دوری اکای امیجون 6 7 0 اکای اکبر رقم 2 300 دوری کدامت میزنی اوشو چا یک نه. یک 10 تا 2 11 تا 3 20 تا 4 11 تا 5 20 تا 6 11 تا 7 21 تا یا 21 رقم 7 اکای امیجون اکه امید اوشی چا با 21 یگان 21 دیگه نیسته همجا کدام پفتور نویسه ریسکه کارتر هم میکشم پفتور میریم پفتور اکن با بحرم سلام علیکم و علیکم سلام اکم دو خلیل پفتور امید جان نره نیسته اکم پفتور اکم امید پفتور همه پفتور بود اکم اندره هم پفتور هست کی پول بامه پفتور هست؟ هیچ که آه سلام علیکم و علیکم سلام شرینار بحرام اکای اندری 5 1200 دوری اکای عبد خلیل رقم 3 و 4 300 دوری اکای امیجون 6 7200 اکای اکبر رقم 2 9 یک 21 2 11 3 20 4 12 5 11 6 10 7 21 یک هفت وره داریم دلش همشه یک کچین میکنم برادران 21 یک هفته شرینار بنویسی ورده رقم تا بگی با نگو کی رقمی مرا کی دودی نویسه شرینار حرکت که ورده پرک شرینار خوشمانده مرا خوشمانده وره باشه نویس 6 وره که جان میگم رقمی 2 3 4 5 2 3 4 5 خوشمندی وره باشه مرا کدام وره دا پس نویسه دل چی دیگه آدم ها بود رویان پس گفته عبد خلیل 1200 که یک بار پس بده برادر 2 3 وره شدی چه 2 3 وره 4 وره 2 3 وره رقمی 5 2 3 که محمد میگه خلیل پول پاتو 600 1200 پارت اکه اندره 5 تا میدروری ندرو 4 و 5 تا میدروره اکه کی اکه عبد خلیل میدرو وارده چندی دیگه می پارت اگنه کی خلیل اکه اندره 5 خچه درو وارد میشه درو تمام رشکنم همه پول دوره اکه محمد اونجا پول داشت روش اونجا 5400 اگری فول با میدرو نه نه رقم 200 شرای نر 1200 تا گفتی آه رقم 5 کی را داخلش گی اکه اندره را داخلش گی برادر اکای محمد 2 3 3 و 600 دوری اکای اندری 1 5 300 دوری
Akay Umedjon 6700 داری akay Abdulkhalil 4600 داری. کدام بزنه آشی جان شوه اینو خممونم ده تقسیمش میکنم کدام اد میزنه خب Abdulkhalil میگم بویز دارم چه وایده میتی؟ پنج چی میگه؟ چی باید میتینی؟ وای آخه اکه اندره پس نگفتن پس نگفته پنج اخه چه میتونه گیره رقم یک میرین یک 11 2 20 3 10 4 20 5 22 6 21 7 12 5 که پنج اکای اندری Andrei. اندره شچاو اکا وارا گرفتم وارا گرفتی وارا رقم پنج خچه درو واردگه با پنج هم بوزی دوره اکا من چه خیمه خیزم در تو میگیرم برادر Можем 300 بوزی اقصا داره درسته او بچه دوی هم بوزی اقصا داره ها لبه اکا لبه اکا دو خلیل لبه پفتور اکا اندره چنده بکن دو رقمه یک پنج بود یک پنج شگی دا وارا بوز دوشه باشه آش شو اکا اوکی باشه اکا بخون 4 و 5 من وارا گرفتم اکا اکبر آلی بی یه مینوت بی آلی پفتار اومه جان 6 7 ده 6 7 رو با ایچ تاری بازه من جانم سیسه دیگه پارته 300 دیگه اکا اومد پارتا بالا را کوبین بالا را بچه برو اینجا بیا. ما ما رقم 2 3 4 2 3 4 من پس نگفتم راست میگه کم اکای وی پاکتورا رقم 2 آخه اینا همجا نوشته که 5 متر رو پاس میکنم فرقی نیست برو ما خونده است. او رقمی که دست 300 رو بالا بازی داشت حق داره بگیره اگر 3 و 4 میگیری اکای اندری 3 و 4 میگیریم اکا اکبر رقم 2 اون مقصد رقمش که بازی داشت حق داره اون رقمش بگیره. چند سو پافتی؟ کنم چی؟ 600 مونده بود رقمی 4 گرفتی کاکا. رقم 2 را می نویسیم برادرای جون 300 مونده بود کاکانی اما عبدالخلیل ها 300 مونده بود 1200 فریدی 600 دیگه باید می پرتافت 300 مونده بود 1200 فریدی رقمی 4 تا گرفتی 600 موند رقمی 5 اون موجیک دروارگی اون نه آخه رقمش درو ما چه خطا پول میگم که مقصد اون رقمش درو با اون رقم دست 300 رو بالا بازی داشت تو هم اعلام میکنم کی بر رقمش میدونه دست 300 اکای اندری رقم یک پنج بودم یا همین دیگه ما یه خط چه بس رقمی اکا اکبر پول پرتاف ای رقم یک پنج اکای اندری دل شد که رقم 6 7 اکا کی نموشید هم 6 7 گرفت اگه اکون میجان اکا اکبر سر چوبرا چیست نبازی کنه گب نیست اکا گپیته 5 درو واردگه بعد چخی اکا یا بار فکر که چی گفته سی خود ما داد دست 300 روبلا بود رقمی 2 را می نویسیم ای بیا هفته هش میکنیم بازی زدش که میشه کی یورو رقمی 2 را می نویسیم اکای امیدوان رقم 600 دو رقم دیگه که 3 و 4 اکا کی گیری اکبر وای بازی زد رقم 2 رقم 4
رقم 4 در آورده. اکا عبدالخلیل نمیدره را. اکا اکبر رقم 2 3 بگیرم اکا. اومجان 300 پاتو. هم؟ 300 پاتو. اکا اومد خیلی پول میپرتفتی باید مدام. اکا اومد گیجا شدی اکا. 300 روبل پرتو. چهار گرفتی. اکبر؟ آه. چند؟ با اکی 4 چسبید. چند؟ هم؟ چند پاتو یا؟ کی؟ اکبر. 6 تا گفتی سال کن. نو 6. رقم 2 خوشمند مرا. نه چهار شبته اکبر رو دوست اکا اکبر بیا 2 و 3 بگیرم اکا. من گرفتگیم. خب کش برای چمال بوری میرم. گرم نیسته. من 4 بوری داشتم. اکا اکبر. اکبر پاس رقم چهار شد در گیره اکا اکبر. درمه گیری اکا. رقم 2 اکا. همه شه رقم خوب بیاید در نصیب زند. درمه زند. 4 زند. 7 زند. درمه گیری اکا. 2 و 3. 4 بخال داریم. شمال وری پرت اکا پولتا بازی را گرین زدش که کده برای چیز. اون مردک بر رقمش بازی داره. همین کدومی که واره شد به همین رقم خودش میتونه واره دوره تمام. فهم تو پس نگو اون نمیتونه شما در اومده. چخه مردک پس نگفتگه میدهی 4 و 5 میگیری تاکا. کی؟ خوز میپرته. اکا عمر جان شمال واری. گفته خود شمال واری پرتو. 300 دیگه پرتو کی کارته را هوی نمیکنم. 1 2 3 300 پرتوف نولش گرفته. اکا اندره رقم 1 5 یکنی مزور دوره. اکا اومجان رقم 6 7 نوله. اکا اکبر رقم 2 3 نولی. اکا عبدالخلیل رقم 4 300 روبل دوری. 1 11 2 10 3 11 4 11 5 10 6 22 7 11 با 22 رقم 6 کیه؟ رقم 6 اکا اومجان. اومه جان آشو چوکه. کدامت پفتور نویسه برادرو. کدامت پفتور نویس. پس من گرد نیسته پس اکا. پفتور 1 5 اکا اومد پفتوری. پفتور مقصد اکا. یکه کتی 4 علیش کن. 1 5 4 کتی بازی داره اکا. 3 اومجان پافتو. اومجان پافتو. عبدالخلیل که عبدالخلیل هم پفتور. رقم 3 اکای محمد گفت رقم اکبره. ما در گیر 3 دست رقمی اکبر نوشتم 2 3 نه 2 3 همه اون رقم های برادرو. محمد 3 دست بجه اوی 2 3 تمام. باجا اکبر گیشه دیگه همه پفتوره. همه اون رقم ها تونه برادرو. بازی را جزیر کده. لیش دلیش دلیش پس گفت دوای. که مامان 3100 دوره. 3100 دوره. 3600 که مامان اکا اندره جون 1 5 شما اکا. 2 3 فهم یک منم 2 3 اکای محمد بجای اکای اکبر 3 دست میگه بگیر اکا. پس کد نویس اکا. 4 عبدالخلیل خچای 4 اکای عبدالخلیل خچای. 1 5 اکای اندره. 6 7 اکای اومد خودش در اومده گه. کشش نگاه پول دارم همه پول داره. صدای اکا شما 20 نفر ما یا نفر.
عبدالخالی باید پول میپرداخت. بودیرش در نولا. نولا 900 پرداخت. نصد بنویسی چه کن؟ نویس چه؟ اکه اندره رقم 1,900 روبل داره، اکه اومیجون رقم 6,700 داره، اکه عبدالخالی رقم 4,900 روبل داره، اکه محمد رقم 2,300 داره. هدو میزنه آش شوه. 1 10 تا 2 12 3 بچه بیا دیگه نمیکشم 3 تا توز 4 20 5 10 6 20 7 10 3 تا توز آش رقم سکی بود رقم 3 اکه محمد اوشو چاویا رقم های کمپانی 3 تا دیگه پدر کنه 3 تا تیاق تیمور ملیک آشو چاوکه یا رقم چه پدرکه گیرین تشه آشو چاوکه ای رحمت یک پاس اکن اندره گفته گپش نیست اکن رقم 5 باز میکنی آش شود شبنم خوش اومدی شیری نه اندره یک پاس یک پفتار 6 7 مده گیرین آش شود مده گیرین گب نیست پش شبنم سخم دو سه شه دو سه 1 4 5 اکن اندره دوسه اکه محمد دو سه 1 4 که گرفته عبدالخالی 900 پرتوف بله اپا شبنم جور گرفته بدون که یکی پرشه یک چور برادرو 24 نفر یلا کارا نزدیم در دیل ارمانمونا یا میخونده چی؟ سلام و علیکم سلام اکه بنیاد نه بگی لایکه وقت من خیال مکه اندره در اومده برابر هم لایکه زدگه نه زده لایکه رحمتی کلام گب نیست اکه اندره لایکه زدم کن نریده اکه اندره رقم 5,600 روبل داره، اکه اومیجون رقم 6,600 روبل داری، اکه عبدالخالی رقم 1,300 روبل داره، اکه محمد رقم 2,300 از طرف کمپانی کریکت جی رقم پدر کرد 4,500 داری. 1 11 2 10 3 11 4 20 5 10 6 12 7 21 7 کیه؟ 7 بابا اومیجون یا 7 21 برابر تمام خیلی بردگه یا مشهور میشه پفتری دکه اندره پفتری دکه که به فکر مکه محمد هم پفتری تا اکه عبدالخالی پفتری این نره پفتار عبدالخالی پفتار ها از کمی 300 روبل 300 روبل پارت اکه اکه اومیجون پفتار همه پفتار عبدالخالی پفتار پول پارت اکه یک پول پارت اگه چک شما اگه پولش نه صبر یا 900 دیگه پارت افتاگی که عبدالخالی نره نر باشد شود کدام بزنه آش شود چی گفتی؟ کی میگه؟ یکم پدرکشی من جن سخن که شادی کرتر علیش کن نمیشه ای نه علیش کردم کن اکه ادره با علیش کنم
در زمین نمونده ریسک نیست. این داف گفت نیستن سخن کن یک خونه اکه اندری رقم 5300 روبل داره. اکه امید جان رقم 67800 داری. اکه عبدالخالق رقم 14600 روبل داری. اکه محمد رقم 23900 داری. این هم راست میگم من هم جدم پدر کردم. یک 21 2 10 3 11 4 22 5 10 6 20 7 20 رقم 4 که تشکر. اکه عبدالخالق رقم 1 پدودید کرد نکیم 4 زد. عبدالخلیل اوش چاوکم شروع نرمین اسن گزا بیجی قکم گاب نیست اکر ترمز کم بیام ایرا گفت کارتر حالش کرد از که چیست هم کارکه بود شکل بیاد هم. بقپا حدیثتی بی کارتخ چاو پدرکه فقط برای آدمای نمیفهمیدگه این شد جا گاز موجی که دایی پافتور همه پافتوره بخاری پافتور موما پافتور اندری چیزی؟ تایی کم کنم میتونه چیزی اکی اندری کتی کی نویسه امید اکی امید هر دوتون پافتوره اصلا نکشم در مبین بازی بر بگه که من پس نه حاضرش دم نویسه سن من پافتور اکی امید بیا خواهد اندری آنجا باشی کوی ناویس هویای نه نویس که اگه چی که آوی 300 روبل داره. بیا خمیرم چیزی شدگیش میخوانشم اکه اندری رقم 5 خطی نولم. اکه امید جان رقم 6 خطی 1200 داری. اکه عبدالخلیل رقم 14 خطی 1800 داری. اکه محمد رقم 3300. کدام بزنه آشی جان شوم 1 12 نه توس فایده کن نه 6 2 21 آشنا شوم 3 10 4 10 5 21 6 11 7 آش بلسون 10 رقمی 2 5 ورکه دیگه شروع نه جمعش میکنم که دیگه نگاش نمیکنم این طرف و طرفه 25 بهادور بله چند پول 300 روبل که وره خوش من است 3 جوش تا ورده گپش نیست کم رقم 1 4 6 7 همه نیستیم برادرو مقصد وره را خخت و فهمی پرش میکنیم ها اکی کی 4 اکی کی میدر اومده عبدالخلیل چند سمه پرتوه ویگریش زده دوران اکی امید نویس اکی امید نویس رقم 1 پسته آخه میشه خوشمن باشه ریسک نویسه شروع نر 20 نفرم 18 طلع شده نه داره 63 خوشمن نیسته برا میگی چند پول اکای بونیان 900 روبلی وره 6 گیر
شرپالانگا یا میده کم میده هفت گیر شمسیدین وارا یکا وارا 900 روبلی وارا دو می ده شش این شاشه باشه دو وارو ده خودش شش گیر چیزی کردیم شش گیر رقم یک همه نایسیم ویگریش خوشومش هم میریم اکا شمسیدین 900 پرتو اکا اومده اگه سمی پرتو یا کمی هم. میدو داشته باشه رقم یک ده خوشمن است اکا شمسیدین پرتو کم رقم خود یا رقم یک رقم دیگه رقم دو وارا هفت یا رقم دیگه که میگه هیچ کن رقمش هفت هفت اکا شمسیدین که شمسیدین پول پرتو کارتار هم میکشیم بازی را زدش نمیکنه شروع نه 20 نفر می رقم دیگه اون دیگه رقم چند میکنی پرتو شانسی باشه نه نه پرتون یه بچه پرتون دایفر گشته رقم یک همه نیستین شروع نه رقم یک شمسیدی نکش دست کنه رقم یک خوشمن باشه وره برادران می نیستین 900 روبلی یک اکیب دو خلیل میگه بگی چند سو میپرته یا دورا سر دخالی نال شد نال شد اکا شمسیدی پرتو وره زور شد کدوم میزنه آش شما آش جون چلی بود آش بوسنه برادران نیخ میگیرن آزی رقم هفت مقصد جوشبا میسته اینه جوشته نمیسته 1200 پرداخت شمسیدی کدومت میزنه من بیشتر کدام میتونم به خاموش کنی دو رو سلام بزرگون که بازش کن آدمی که دوباره در اومده دو سه کتی هفت کتی یا چهار کتی یا پنج کتی مقصد میتونه بدروی با همین رقم که آزی وارد رو وردگه کو با همین رقم در 300 میتونه بازی کنه برادرای جون ده تقسیمکش میکنه یک دو سه چهار پنج شش هفت خوندشه اکای محمد رقم 2 3 2400 داره اکای عبدالخالق رقم 140 اکای اندری رقم 50 اکای امیجون رقم 6 300 روبل داری اکای شمسدی رقم 7 300 روبل داری یک 11 بوده دو 20 بوده سه 20 بوده چهار 22 5 20 6 20 7 22 لوچ نمیده این خیلی جمعش میکنه برادارا یکچین 2700 مرمت که شیرپالنگ او شینار بوده باش این نرد بینم اکه برام شیرای نویسم شون اکه شیرپالنگ رو بیا برادر 2700 وره خوشمن 1 2 3 5 6 ما پس 5 وره اکه گنرال بیا 2700 سه وره این نرد بینم شیرپالنگ نه 300 روبل جوش دا پارتو چه؟
300 روبل 300 $400 نره 300 روبل جوش در پرتاکم یا خیلی پرتو برخید نکنه برادرای جون می نویسین شروع نار وار از دو میشه و همش پول شما شعرهای نر می نویسین رقمی ده اکه بنیاد میگه اکه بنیاد 2700 پرتو بنیاد رقم تو 900 برای سله دوشی پرت افتون سله دوشی رقم 4 اگر یکه بگیرن اکه ایهازم Nozi tut meine wieder. بنیاد 2 300 چوف پرتو بنیاد 300 پرتو 300 نمی Das kostet eigentlich. نسکه پس که باوری محمدی Ich kann fahren. 2700 میاد که بنیاد شعرهای نر می نویسین خوشمندای وره 2 مینوت جداد میکنیم زیاد جداد نمیکنیم دیگه برادرم اصلا زیادی بدم به معنی هست هر کاز میکنیم دادم اینو دوست پید میکنیم خوشمند است برادرای جان تقسیمش برد بازیرم یه مینوتی دیگه خوشمند نباشم میرم نداده کن خوشمند نیست خوشمند نبوده خوشمند وارا نیست شروع نار 2700 وارا اما رقمو پر شوا پریز کلانتر میشه شروع نار برادرم رقم پشه 16000 بگیریش کشم شد 3 4 چند 3 4 7 به کدام میزنی آش چه برادرای جان خوشمند نیست 3 4 کدام میزنی شور شود میخوان شد اکای ماما رقم 3 خط نولی اکای بخالی رقم 4 خط نولی اکای شمسیدین رقم 7 خط 300 روبل داری 3 22 4 20 تا بدای 7 هم میبینیم 7 کمه 21 بده 3 که اوجی 3 بابای ماما ای بچه اوجی نستند چی میگم بابای ماما بابای محمد چند ایگرش میشه 7000 روش چه 7000 اکه محمد و 22 آشی جان چه یه منوت ای رحمه Partner, das ist jetzt auch noch ready. استادش کیره؟ Das hat ja خیلی. اولی رئیس خیلی شپاک ویگیش چنده؟ 7000 برای سله دوشی پرتفتگی بدم اون میدن 900 اومدگی تا گرد نیست اخوی اکم اوی چی نگفته این؟ نام فرخی. کی؟ ای؟ نام نمیگفته باید نام نمیگفته باید 900 روبله خیلی دیر مگرم کرده شده چند
این نرد بنوکن نه باید گفت نقصد مقصد اوای پرتفتگیم 6-7 چانس می پرتوه اکه اومد یک چور بود اکه بخالی یک چور بود الحمدلله سر تخریه اکه اومد 6-7 300 پرتو یک چور اکه عبدالخلیل یک چور بوده اکه 4-5 اکه ترینکه میگه اکه ترینکه گجا رفتی 4-5 آخه اکه 4-5 از گجا باش 35 اکه علی جانی ما 2-3 بگیرم چی خیلی اکه نه تی خفه نه وای خفه نه ما خفه محمد پسته پسته اکه محمد پستی یا پفتوری نمیدونم پسته پفتوری آنجا گفت ورده بازی میکنم تمام 4-5 نه 4-5 بگه 4-5 بازی داره بچه ها دواره بازی داشتم 4 4-5 اکه علی جون اینجا آزی وره این مردک پول پرتفتگی وره در اومدگه برای رقم یک دسره اکه علی دا بگی اکه بلیا جون یک دسه اکه کی علی گریف اکه بلیا جون پول تپرتو چند خشی داره مشود چند همو 7,000 یک دسه اکه کیو خوی ترینکه علی ترینکه چنده بازی 300 روبل نرخ کرده پریز 1800 اکه علی هم بازی پیشده اکه محمد جان اکه محمد 97 چند خشیده مشودی شد اکه جان اکه خود 7000 توزه بود که اکه مقصد دیگه پول نال بدین که کتی خود نال بدین 7000 رو بگیریش کرد اگه هم 7000 تا اگر بگی پرتو می پرتون تا اکه علی تریکه بود پول پرتو 300 دیگه کی پرتوی کی نام چی گروخی تمام همه پرشید یک دسته اومد 6-7 مونش بسته بیان بو گاب نیست اکه اومد 300 پرتو گاب نیست اکه سخنوت فقط یعنی 300 نمکن باید علی ترینکه نه پرتو داری شروعی نار اکه علی ترینکه ریس که پرتو کچه میشه مقصد بازی شتابی زدشکه نشوه اخه خطابه دارین زدشکه شدوزه اکه علی ترینکه می پرتوی مونا علی برام شما با سپاس اکه بلو 600 پرتفتگه اکه عبدالخلیل زپاس اکه که 1200 پرتف 100 می پرتم اکه دیگه جای خالی نیست نه اولی اکه نه هازی اکه کی را نویس علی جون پرتف 800 نالش که براوه اکه توغری ای برش اکه علی اکه بخاری برای زپاس اکه شمسدین حالی میشنوه اکه حال خالی میشنوه
نوبادا نوشتیم تو برادر و نوبادا او چیه آمدگی اکا آمدگی میخونه اکا اکای عبدالخالی رقم 45 یکنی مزار داره اکای علی ترینکه رقم 1 اکای امید رقم 679 چی شد اکا هیچی نه اکا کشیده سیم رقم 1 10 2 21 رقم 3 22 4 21 5 22 6 20 7 20 رقم میدونی 22 3 و 5 بوی محمد میدونه دارم وارا 900 روبلی رقم 3 و 5 وارا کرده هر دجده وکش اکا ما جلانی دلش مردم هم میپرسم منینیشون چیه چی شده که وارا شده که اومه جون 3 و 5 وارا کردن 6 هفته غلطی اکا شمسیدین حاضی اکا اومه جون با کدام رقمش میدره رقم 6 هفت اکا اومه جون های حاضی اگر وای کنن میگیرم اکا اکا اومه جون وارا میدره وارا دروی نویسه وارا ورمینی اکا شمسیدین هفت میگیرم برادرو می نویسیم وارا اکای عبدالخلیل وارا میدروی ندروی پس نویس کدام وارا میدروی وارا نمیدروی برادرو همین رقمایی که بازی دارن کو پس نویسه کدامش نمیدروی کدامش میدروی مرامه شاد چانسوم ایمان نال یکی اومه جون یکی ده خالی باشه گیر واره یکی ده خالی باشه گیر واره یکی ده اکی اومه جون چانسون داره که جو نولا نال یکی رقم 4 اکی کی میدرویه عبدالخالی اکی اومه رقم 6 میدروی که عبدالخالی چهار بوک میداره یکی ده اکی ناله رقم 6 برادرو یا 6 اکی اومد بدروی مرامه شمسیدین 600 پرتاف کنم شمسیدین 300 داشت نمسدین یگان کس میره و یگان سومی 6 اکی تجکی اکای محمد یک دو آه. تجکی چند تجکی 6 زارا اکی تجکی پول پرتاف پرتاف 1300 کی اکی تجکی همه دیگه دلش پول داره برا روزی سومی اکای تجکی اکی ما شاد داشتم کو 300 پرتافتی نال شدی رقمات غلطی ده برا کی؟ چند پاک اکای تجکی 1300 چهارشن دیگه شنیدم آها اکی شمسیدین اشما توری ها 400 میمونه اوکی اینجا برادرها وره پر شد کدام میزنی آشد شوه رقم یکی دو چه رقم
7 شمسیدین 600 پارته ده تقسیم برادرو 1500 رفتن ترین وجودی بکن روستی بخواب موجی زدی گرمی سرکه سخوان نه کسی بگو من وجودی فقط- بکنی نبوده برو زدی خوشم که عبدالخالی رقم 5600 روبل داره که الکترینکا رقم 39 اکای محمد رقم 125,200 داره اکای تجکی رقم 6400 روبل داره اکای شمسی رقم 70 یک میکشمش آش شبکه رو میزنه 1 20 2 20 4 21 5 11 6 10 7 20 یا 21 رقم 4 که رقم 4 آره اکای عبدالخالی آش چوا 5 4 0 0 5400 این نره بینم کم 300 داشت 5 700 میشه کی کی عبدالخالی آه 602 پلوس 6 خیلی شه 302 خیلی کردم هفتار تجکه چند بود گیرشه دواره چنده بود بگیشه 6 هفتار چند بود عبدالخالی عبدالخالی دواره دوغره یکه 5 4 دواره 5 4 بود عبدالخالی 4 5 دوغره یکه رقم 6 تجکه علی بود علی تجکه بود مقصد خوش من ایسیم شروع نر اوزار رقم 1 2 3 7 رسک من ایسیم که ایش کنه گیره شروع نر من ایسیم برادرو اکای تجکی رقم چند 6 دو سرکه بنیاد اگه دوسته بینید 600 پارتوستگه اینم یکه یک هفته رسک همه نویسیم یک هفته رسک اکای بینید 600 هفته یک تجکه میگه اکه تجکه شما ما دا پول میپرتوی حتی دوری داره که تجکه نه 900 بود اکای تجکی 200 روبل پارت اکه 2 3 اکه بنیاد خطی رقم 7 رسک همه نویسیم هیچ که نگرفته 5 شبنام پادرکه است پادرکه است که صبحی پادرکه نیست خودش بابای تیشت چه خود خودش از لندن برگشته تیمورسو ساخت پیرسان 200 روبل پرداخت کی کی تجکی رقم 7 رقم 7 همگی اپای شبنم پدرکت گیریم
رفت آمد رفت. میگم من می اپا شبنم ده 7 پدرکا گیرم. ها؟ تو میشه خمر. خیر. بیا خیر. کاری که اینجا دی رقم رفت داخل خود پدرکا پاش. از نمی؟ ها؟ از نمی؟ از نمی بابا چه راست میگم بته. لشکر هجوم. کدام میزنه آش و شوا. اپا شبنم پدرکا گرفتیم اپا. شبنم پدرکا گرفتیم. اکای عبدالخالی رقم 45 5400 داره. اکای تجکی رقم 16 نول. اکای بنیود رقم 230 اپای شبنم رقم 7 اشیتت اینتاجی پدرکا نول. اکای اومیجان موبایلی حال اگان بازی را اکای جان با میگیرم من. حاضر گرفتن نمیتون بعدی پدرکا باید پدرکا نه اخی نمیشه کم. یک آش چوا 22 تا بده. دو 22 بده. سه 11 بده. 4 10 بده. 5 10 بده. 6 11 بده و در آخر رقم 7 20 بده. آش چوا یک دوباره یک دوباره می نویسیم. خوشمند یک دوباره من برادرها رقم 3 4 5 6 7 4 متر آورده. بابای عبدالخلیل 4 متر آورده. علاجش نیست براد. علاجش هست اما با این بازی میگیرم من. یکم رقم خالی همی مجبوریم که هیچ کنه میگیرم. میگیرم دکر اگه رقم 7 گرفتم که رقم 3 5 6 7 می نویسیم. 3 5 6 7 900 روبلی وره. کدام خوش ماده منه اشکار نمون نگم خیلی سپور آمده یک پدشکه کنکم میگیرم دکه امیجان پرابلم نیست گرفتن کم وره نیست رقم چون دکه که دومه عبدالخلیل ما بازینگر یک روزه دو روزه نیستم اکم سون تمام شد اکم اکه امیجون من نگفتم نمیگیرم میگیرم دکم در موبایل بازی گفته ایسم اکم بعد ای بازی من نمیتونم گرفته اکم پدرکه یک ساعت هم اکم شد اگه این چیزه برادرها یک ساعت میسیم با پدرکه میتیم یک کس ده فقط یک ساعت مقصد پریریف پدرکه آگش ده دور مکن گرد نیست اکم خوشمان نیسته چپش میکنه میگی که کسی فرده چشته 4 پس میگه 4 پس که باشه دردش میکشم 4 پس که باشه دردش میکشم کدامش میزنه آش شود که مقصد خیلی اکه اندره 4 پس گفته 4 درومه 4 اکه اندره وره درومه اکه اندره 4 وره اکه عبدالخلیل 4 اگه گرفته نمیتونه برای که 4 تا پس گفتگی 4 پس گفتگی اکه 900 پرتو چند پول پرتو 900 روبلی اکه اندره 900 وره شده اگه رقمی 3 5 6 7 نیسته 3 5 6 7
ورم سربسم سه میگم مرد رو 5 افگیر بازی درگیر 3 و 5 اکی رفت آمد 1200 محمد 5 افگیر بازی درگیر 5 اف کدام بازی درگیرم 3 و 5 گرفتم هازینه بعد ای اگر رقم نگیرم میگیرم ترکم این خیلی من گرفتن نمیتونم رقم 6 اف ورده خالیه اکی محمد 3 و 5 بازی 300 اکی عبدالخلیل جان گفته استم که کنم رقم 6 اف ورنده 100 رو بلیش کنیست میداون با توروش میکشمش خوش من نیست گب نیست مقصد منی نشونم میفهم مکم خوش من باشش 3 و 400 چند دورم هم خیلی چه رقم 6 اف ورنه با شش هفت در خوش من استه 1 2 3 4 5 را میرم نیست 1 2 3 1 2 3 4 5 مساج داد نکنه گفتم 1 2 3 4 5 6 6 عده نو در کار در تای رقمی 7 تشچه اکی تجیکی رقم 1 نولیم اکی تجیکی رقم 1 نولیم اکی بنیاد رقم 2 نولیم اکی اندری رقم 4 که اندره پول پارتف کنه نه 1200 گفتم کنه اکی اندری رقم 4 300 بوداره اکی محمد رقم 35 3400 کدام میزنم اشک شبا بادارا جون رقم 1 میریم 1 ایوش چوا 21 بده 2 11 3 22 4 20 5 20 سکه حاجی بابای محمد بابای محمد 4000 تنگه و شچوا 22 رقم 6 7 همه تونه نویسته اکی محمد پفتار باشه اکی اندره اکی بوکی بود یک از دیگر هم بود 6 7 6 7 که عبدالخلیل لگی 6 7 که عبدالخلیل لگی ای رحمت ای سلامت باشه دوکو سلامت عبدالخلیل شاشا اکی کی اندره در رقم 4 متر اکی محمد 3 و 5 متر اگر بدروی ما رحمت پفتار 4 میگه پس اکی تجیکه میگه رقم 2 بود چون کی میگه پفتار کی پفتار 4 اندره تجیکی یک شاش بود تجیکه پس تو خود کی پفتار رقم کدوم رقم بود موضوع 6 7 اکی عبدالخلیل یا رقم یاری تیمورلند با پیش رقم 1 2 3 5 می نویسه رقم 4 اکی اندره دگی رقم چند 4 4 رقم اندری 1 2 3 5 می نویسه اندری 4 دگیر براتم دگیر براتم یکم گفته اکی اومه جان اکی سفرالی پول پارتفتا گیا واز اکی کی اومه جان یا مینو دکم یا مینو دکم جان صبر ککم و پدرکه را یفته میشه که شادی چه را یفته نمیشه دیگه اینه بدل بخواش کرد
نه چونیه خودش امو گپت ندارم گرد نیست یکم سه بگی برادر گرد نیست برادر سه گرفتم کی؟ 5-6 میگه ها؟ 5-6 یکم دو خلیل دیگه 7 پس کرد گیر میشه هفته گوشت نه پنج هفته پنج کردم گوشت این برای بینیم رقم 1 2 7 اکای خودش امو پول مون پرتاب 1 2 اکای کی محمد میگیره رقم 7 رقم 7 که ماما رقم چند؟ 1 2 یک محمد 1 2 7 هم می نویسیم که ماما دیگه که دو یا رقم دیگه که 7 خلی یا دو سه که 3 اکای خودش امو 7 اومدته پدر کرد سه که بودو 7 اومدته ها که بودو نیست یوخی خودش امو اما خودش امو نامش خودش امو خیلی کاری که خودش سه 1200 پرت نمیبود اکای محمد 7 اومدته پدر کرد 7 اومدگی که بود اینا میگه که محمد انا شركات التريجات جاي انا بقيت شجاع خانه قدرتها نه اکای محمد سخن کرد 7 اگری تو اینا میگه محمد نیست اکای خودش امو پول تا پرت اکا خودش امو رقم 3 رقم 3 را ریس کرده سراشین پاس میکنیم اكا خدش خدم ده پول سرش کن بازی را برد رقم 3 اکای عبدو خلیل جان خوله اکی 3 را هم گرفتن در کلکوبای 3 میگه که نورماتی کرده ها خدش نپاتو دیگه کس پرتا نه ده کم را من گرد نیست 3 را گرفتیم اکی کی ده عبدو خلیل ده ها 3 تاشه قبل ساکم جون کلینتا خفه نشون کلینتا این پدرکه مدرکه را یفته میشه شما را یفته نمیشه به خاطر همین گب یا دل لایک هم میزنه 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 ادین 2 3 4 5 6 7 رفته اكا عبدالخالي رقم 356 چورنی مزار داری اكا اندري رقم 4 اكا محمد رقم 12800 داری اكا امیجون رقم 7 پدرکت اخرى 0 یک این 22 بده 2 20 بده 3 20 بده 4 10 بده 5 22 بده آش چاوه 6 10 7 20 بده نخیر یک پنج برای نو باره واره برادر واره ملکتی ملکتی نایش کدام شعرهای نری 2 3 4 6 7 خوش 4 آمد رو برده حال به اکا عبدالخلیل اکا اندره بازی دارن 4 کته پس مزاریت مرد رقم 4 اگرنه بگیر اکا عبدالخلیل ده همچه زندگی
رقم ده 3 6 7 می نویسم با هم شعر خوندگیم. وارن 100 روبلی مرامت. خوش من نباشم میکشه. این خوب رو میپوشی. خالصتی دیگه خواهد. خوش من نیستم میکشمش بسیاری بعد مقصد چی میگن آخه 5 مایم 5 خطی آخه که بسیاری بعد ضرر داره ایستادن کسل میشه. چی گفت این چی بودی رفتی سرکن یک 4 5 نمیرم میخونی اکه عبدالخالی رقم 4 و 5 3600 داری بابای مواد رقم 1 8800 یک 20 تا بده 4 20 تا بده 5 نره 21 اوش 14400 رقم 5 اکه عبدالخالی اوشو شما 400 کنی 4 آفرین پفترید عبدالخالی پفتو باز نبینیم کوچی گفتم 4 5 پفتر عبدالخالی 4 5 یک 3 که سفر علی 4 5 یک 3 ده 6 7 برادرای جون میبو نویسیم ده 6 7 12 نفرین خوشمند نیست چو با برادرها کدام تماشا داره یا لایک میزنیم لایک 21 تشده 40 تشده با بهترین میشود شوفی نه 2 ساعت بعد 1 ساعت دیگه باید ترگه پدرکه درگان کس میتین 3 ساعت های پدرکه دیگه من همیشه دو من تپ روی گیرشم سفرالی پول دو سفرالی سفر علی 600 پرت تا و من دا تپ روی گیرشم آزی نمیتونم که بعد 1 ساعت گفتستم نه 3 minut چی گذاشته 57 minut پس اکرد خالی چند دونه؟ 62 رقم 605 400 نگم پدر در کسی توز نمومده پدر نه که من بای کردم بعد 1 ساعت نه یا تو پدر پدر کرد کدوم بدل بودیم یا پدر کرد و دا بعد 1 ساعت اپا شب نه نیسته من همیشه دارم تمام آفش هم جوه یا سوال گذاشت پدر که تیار بشم پدرکه را تیار میکنم رقم ده 6 7 می نویسیم شروع نر ده 6 7 ده 6 7 زره است که می نویسیم خوشمنده مرحمت کنید تومکو ده 6 7
بیا بود برادرها 2673 رقم دیگه. بوژی خوبی. نه مزه بازی نگرفته که 12 نفر ای 26 خالیه. مزه بازی نگرفته که مزه بازی از پروس و بازینگر نیست. که محمد گیجه شد پش شبنم نیسته اگه محمد دم گرفته هم وارد استودیوز نیده میگه ما را فایدات کنیم میگم میدرم بوزی میکنم. اگه محمد پاکه بوز میکنه که این زابش کرد درم ده چهار پنج رقم که اورو میگیرم. بعد افیره بعد افیر همین چی؟ اون وارد همه دو رقم سه رقم خود بودیم. نازمرین پستش که خواه میرم یا چه ساعتی عبیده نخوا خورم من اکه جیلانی تا رقم چنده؟ کی؟ اکه عبدو کی؟ عبدالخلیل؟ ها چهار پنج. 4 و 5 این جیلانی تا که مثلا 5 جیلانی بازی داره ما مثلا مجبوری نیست که نویسی بچه دا پروتان رقمی 2 4 5 7 برادر همه رقم خالی حمله میکنیم نمیشه نکن بودم میتونم ولی دنبال خون بدونم ما ساعت 3 سر کار میدونم تمام باباش مزد بده نپرکی میپردیم شد 6 تا دارم 6 تا اگر بخوام 6 تا 600 این رقم 645 400 آه 6000 بنا خیلی 600 رو بود میگی 6 تا تیو دارم 6 تا اگه جورم یک جا خوش آمدن اکا مبارک شوه زدی چی؟ 900 بای دادو ای؟ کیا؟ چی با؟ نایسته 900 بای دادو راست میگه کیا؟ سوپر اکا خیلی چند پاتون شد؟ 6 تا میده 6 تنگه؟ 3 تا نام دیگه دا بلاشه شعرهای نر 2 4 5 7 همه نویسیم خوشمندان مرحمت کنید اونو کو دو چهار پنج هفت هم بنویسیم برادرای جان 2 4 5 7 مرحمت چرای نر الان چش کردم یا بچه بخوام چرا خانه شعری نه یا بچه رقم کیلو برکش کنه نه یک کیلو 300 رو بود خوشمنده باشم می نویسیم شروع را نرخ یا رقم 300 رو بود پلیز بگیریش 1800 بود خوشمند شعر هم نویس رقم دل خودتا نویسی میگیری برای بازی اشتراکچی شد
من رمل شروع نرم نفسه. شرایط خوشمندا باشم بنویسیم برادر با نگاه کردن صاحب پول نمیشه حرکت میکنی رقم میگی در بازی اشتراک میکنی نصیب در باشه ویدیوش هم میگیری صدا میزنی میری کیفسی میزنی شرینا جا حرکت شد که در بازی اشتراک کن بنویسی شرینا رقم رو ارزون کردیم 301 روبل بود 300 روبلش که هیچ نه نشه. گوش کن. نه گوش کن. نه دیگه شد خوشمندم. خوشمندم رمل 8 نفرمه در حق مردم تو صدا کنن. نه چی مردم تو چه؟ که نه ملا شبنم. میشه نمیگه ای پس شبنم جو خدا در کسب کار برکت یا با پیش خانواده اهل بیت سخ سلامت برگردیم نه دوری بابای تشچرا گرفتیم میسام چی نسیم پگه مثلا از زندگی عبور بشیم با چره. شعرهای نرم نویسیم برادرای جان. 10 4 5 7 بابا تنگه؟ رفته کن شعرهای نرم نویسیم این جنبی در 500 نفر مردن. شعرهای نرم نویسیم برادرای جان. خوشمندم رمل 10 4 5 7 شعرهای نرم 10 4 5 هم نویسیم. کی پول داره؟ کی پولیش که پول نداره؟ اشکا پول نداره 600 داره. سفر علی اکای محمد دورا ساعتیه 10 ساعته تا سهرا میدوا. اکای محمد 600 دورا اکای سفره چنده؟ ماما 600 داره. اکای محمد 6800 دورا اکای سفر علی 600 روبل همون دیگه شکل نداره برادرها خوشمند باشه نویسه خوشمند نباشه نه خوش کنم بیداموز میخیزم خیلی یا 10 منو بیشتر رشته. بابا جانی کلونی 10 4 5 7 هم نویسه به خاطر اپای شبنم
آخه شبرم همینجا یا سخن که تو یا که اپا شبنم یا بگو تاقوری رفتم دفتر تو مطمئن خیلی بگم چرا نار 8 مینوتی دیگه وقت داره خوش ما باشه نه سنم باشه افراد چند بس میکنه بدیم که اینسان ساعت چند بله؟ ساعت 8:34 خوش مردم بنرسیم برادر جون مرمنده 4 5 7 چی شد بس کردن 6 پس 6 پس ترکم 6 پس شش پس سفری بفرشته ناوی دارم که بفرشیدن چو تا مردم خواب کرده خوی آدمی که بسیم بگوش نشد با جان باز میکنی چی میدن؟ بفرشیدن کی؟ مانده هم خیلی چی؟ میگه یک آزی کو آخر
İşgale sakarlı bırakmış da. Gel bugün. Oldu. Tam Fokus mu diyorsun? şimdi kısacağım durduysa. Ulan şey bu. Ha? Сидим, да, я базару там тари. خوشما باشم و رحمت چرا نه Mi nefsim şerina. Kanım ama doğru oldu. Şey ders değil. نه چهار سه دست پس کردن ششه Hoş bas. Yak ya. یک سه یک یک سفر علی Yak ya. Çift yak ya. Hı? Yak. یک سه یک سفر علی خوشباندا باشم بنویسیم باردارو با نگاه کردن صاحبی پول نمیشه حرکت چرا میکنه و بازی اشتراک میکنیم صاحبی بگیرش میشه نرخ یه رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل خوشمان باشه دل تک شد که برجام بدر پروسا بازی که کیف شعرهای نرم رئیس مرالا رو شعرهای نرم رئیس رو خوش کنم شعرهای نرم 5 6 7 تا بنویسیم بازی کنم آدم نیست بازی کنم نه خد دو کسی دیگه مونده بود ژیلانشون باشه مرمت ژیلانشون اگر باشه مرمت کنم نباشه دست ما هیچ نمی بیاکم
خوشمند و مرامت. خوشمند و مرامت. پنج شش هفت هم بنویسیم. 6 نفریم، 5 6 7 خونه. نه که علی خان بازی پرسه 5 6 7 خونه. خوشمند باشی مرامت. 3 رقم دیگه 5 6 7 بنویسیم. خوشمند و 5 6 7 چرا نه؟ پنج شش هفت گیر. چه خیلی بازی اکه میرزا بازی ترینکه توجیکی اکه 5 6 7 اکه علی خان پول مامه پرتایی که کامران بله چند سوم 300 روبل اکه پریز بگیریش 1800 روبل اکه کامران رجب اکه کی علی خان پول پرتاکه کرده را میکشه چرا نه اکه کی شو دخوی اکه علی خان پول پرتا کرده را کشه مکم که کرده بنام یک معروف میبره که کرده بنام معروف میبره خوشمند باشی مرامت علی خان پرتاف رفته 1800 پرتاف اینجا بافت یا الفالله آه نفسم ده كيف سفر لي عكسي آمد 2 و 4 5 6 7 که علی خان
پنج شش برادر جان روزی میخونه کارتره چند میکرد رکه علی خان؟ نه سر اکای نه سف سر مقصد دو روزی از او رشته پرتون نه سر دو رو اکای سفرالی رقم 109 اکای محمد رقم 246 داری اکای علی خان رقم 567 مقصد رو بداری یک 22 دو 23 31 عاشق شود 4 20 5 11 6 11 7 21 سکه که سفرالی سفر علی اکا عاشق شود و 31 پفتار سفر علی پفتار محمد سه دست افتاده سفر علی سوده اکا علی خواه پفتاره پفتار اکا علی خواه پفتاره علی خان پفتار میخونش اکای سفرالی رقم 1200 داری اکای محمد رقم 245 داری اکای علی خان رقم 567 نولی رقم 1 20 2 20 3 10 4 11 5 30 6 30 7 عاشق شود به سه تا توز علی خان 1800 هفتارا می نرسه 02 1800 از نه سندرو هفتارا کردی خواه سفر علی 1800 چی 1800 دارم که 1800 داری رقمو تامین سنامه که نکن سه توز ماشین پدر کن ها که ماشین اکه کی همه کنن سه توز ماشین پدر کن همه کنن اما اون قبل نیست اتا یک- تو شامل این موشی شامل کنی الو الو آه چند داره؟ Добу 670. Я bu 670 ne oldu? Vigi çekildi. Dur açtı ne bu uska zor disa. چند داره؟ Zor disa da rakamı 610 kadar. Ne oldu 610 kadar. Hazır disa dur. آزو میبینیم اکا Tabii ki bu 670. آزو میبینیم اکا معنی
یا 600 سفرالی پافت راست میگم. دو تا پافتا گرم. دو چه 1800 رو بود. 1800 نه 1200. یا دو پافتا گرم. فرسته دو بود. دو بار پارتفتاگیه ها؟ یا بار بگیریشگاه اول بیش کن. 2400 شد 1800 مینوس کردی اول 2400 شد 1800 میشه آزی بار رقمش هم مینوس کرد 1200. اوه خیلی کماش خیلی بود سال. آخه اومدگه که بس ما چه خیلی کنم که میرزا 1200 مون چکا شده 1200 مون اینمی سیبر واتساپ که سیبر واتساپ دمی پول میپرتای نمروی کرتا همش هستن میخونشه اکه سفرهای رقم یک سه خط 1200 داری. اکه محمد رقم دو چهار خط 5000 داری. اکه علی خان رقم 5 رقم 5 وای. چند خوشه اوکی الخان رقم 5 900 رو بود. 1 10 2 20 3 10 4 11 5 21 6 21 7 20 5 6 وره 900 روبلی وره خوش من است نه 100 روبلی وره خوش من نیسته هر دی رقم ها که خانه در که خانه تیم از 800 بگیریشه خوش من نیست نیسته میستیه که برادرها وقتی دادم شب نگه که مقصد ایخی اوخی پفتار نویست پفتار اکر لیخم 5 6 7 اوکی سفرهای پافتو. باشه پفتار بفکر اوکی نام تفیشی. اکر محمد پفتار اکر محمد پفتاری شعرهای در 2 و 4 می نویسیم 2 و 4 وره گفتم اوکی که محمد نگاره بود شد. اکر محمد جان وره بود شده کم اگر 2 و 4 تا پرستوی دا بگیری مرامت اکر گفتم اشکنه درامد گفتم اکثر بازی را زده اشکن نکنیم که محمد جانی ما چه نه رقم رو خودی. اکر محمد بازی پرستوی دا گیرم 1 نه 2 و 4 خالی 50,000 وره زدم آش شد چه با میگم خدمه باشه چه باشه نه چه رو گیر یا دست دیگه گر نیستن خیلی یا دست دیگه میگیره میگه پول ما پر توی اکر محمد خوشه
Акай Сафарали акси қати 600 рубл дори, акай Муҳаммад рақам 24 4400 рубл дори, акай Алихан рақам 57 1800 рубл. یک 23 ده 10 3 24 10 5 21 6 20 تکم 7 20 یک آشچوا تایه بازی میکنیم کن پول شدم گاتی. اکه محمد جان پول تا همه پرتام نمرو تا در واتساپ نویس هفتاد رقم 2 و 4 خالی های که محمد نمرو تا نویس واتساپ ده پول چند هزار دارم 4400. 4400 داری میپرتم من خواهشمند 2 و 4 است Çünkü konu bekarken خب با ناز ماما کشم گیر با çaba bekşi. چی احوال Oy soğuk şey söyledi. نه بازی زدیم در خانمان پیش ایوه رفتم Xara ne? Pur ederek ne? نه Ne oldu? نه سوسه Payme ne oldu? نه ماشا که گیر برسه در کار نیست شعرهای نر خوشمند باشه نرسه خوشمند نباشه یا جنب است چشم میکنیم و انشاءالله بعد 2 ساعت افیر میبریم ساعت های 11 خیلی چند سو دارم که محمد پولش پارت افتون акай Сафарали 1400 дора, акай Алихан 1800. خوشمند باشم می نیسن 2 و 4 رو بگی بکش برات مفرموزی گیس برو اوکی گوگل لیتس گو سخن ککم ساعت 3 ساعت چک کن نمودم نشد درگه کن
میخونه که سورو چنده که سورا پول مو پرتو چنده رقم سورو کی ایمده زم زده چو ها سورا پرتو چند 600 الو کیا که یک گب نیست اکه علی خان حوزی همینون گب نیست حوزی 600 آمد نولش که که علی خان گم شده خوش آمده اکه سفرالی رقم یک 3800 داری اکه علی خان رقم 567 رو داری اکه سورو رقم 240 پدر کم میشه چی پدر کم میشه چی میگن چی؟ یک ده ده 21 سه 21 4 23 5 10 6 20 7 11 رقم 4 آشد شود اکه سورو من 23 اکم اومد رحمت گپش نیست اکم پفتور علی خان یک سه پفتور اکای سورا پفتور باشی رست که پفتور نیست اکم مقصدش داد نکنیم بسا یک رقم ایمه پدر که آخه اکم ما یه ساعت پس گفتیم اونا 40 منوت شده 38 منوت شده پفت رفتیم شد نه خوندشه اکه سفرالی رقم یک 3200 داری اکه علی خان رقم 569 اکه سورو رقم 240 داری رقم یک 12 11 3 10 4 10 5 22 تا 6 10 7 21 8 4 چند خداش همه شکر علی خانه کن رقم چند 5 شکر علی خان سورو همش پردشان الله چیدی نخونه اکه سفرالی رقم یک 3 قطعی 600 روبل داری اکه علی خان رقم 567 قطعی 500 روبل داری اکه سورو رقم 240 قطعی 600 روبل داری گبنه شکر خان رقم یک 20 2
11 3 21 4 10 5 20 6 20 7 8 شود علیخان با 22 چه رقم چندش؟ هفت. سوان که علیخان کلیو سو بساکه سوپر کلی میزنم علیخان سفر علی همش ناری داکم نخونه اکای سفرالی رقم 139 اکای علی خان رقم 57,800 داری اکای سورو رقم 24 نولی 1 22 2 20 3 20 4 21 5 20 6 12 7 10 رقم یکی چه؟ 1 اکای سفرالی آش چاوا رقم 5 6 7 را کردی خان نه یا نشان بگی نه دو چهار پس دو چهار خوش مانده من آمد خوش من باشه دو چهار دام نفسه اکای اکای وایکو اکای سفرالی اکای علی خان بود وجودم تو بشه سرطان گیری اکای خانه اکای سورو اکای سفرالی جیلانی باشه وقتا یه رقم بگی هر دیده کشیدن بگیرم برادر آدم باشه می نیستیم برادر بازینگر باشه مرم خوش من باشه مرم
اشکال است. چند سمه دارم؟ اکای سفرالی 1800 دارم که الفام 1800. هر دش 1800. برادرای جون خواهشمند نباشه افیره کم جمع بس میکنیم. نصیب انشالله ساعت 11 افیر میشوه. همه تونده سیلکه میپرته. چی گفته برادرای جون؟ خواهشمند باشم مرمت نکیم نیست برادرای جون. چورا که جورا بیک که جورا بیک پول پرتو مقصد هم 6 نفر میکشیم. خمیده در خوشمند نیستن. درمه ده بگی که سوراب ده اکای سروب ده. چک بطوری 300 دارم. که سوراب پول پرتو که کی گام نیست یکم. که جورا بیک پول پرتو که جورا بیک که سوراب که جورا بیک گردش پرتو هر دش 300 ایش 4 وش ده جوراب چه؟ جواز اکای سفرالی رقم 1200 داره. اکای رقم 567 رو داره. اکای سوراب رقم 2 اکای جورابی رقم 4 نولی با. 1 20 آشت شود ده 3 21 14 آخیره ببینیم 5 20 6 20 7 22 3 ولی 3 ولی 3 ولی ده آشت شود که سوراب رقم چه؟ ده پفتار باشم مرمت پفتار اما که سفرالی رقم چه؟ که کی؟ رقم علی خان اکر پفتاری که اندری امجد هایی
پفتار بله همش پفتار پول پارتا بود که اینجوری بگه اکای جورابک اکای جورابک رقم 4 کت کی میدرویا که سرور بگه رقم 4 کت کدام مدره نمی سبب 4 رقم درو پفتار نیسته کن مسون دارم اکای الخان خود استوب دارید اکای جورابک پفتار نویسته 4 پول پارتو اکای اندره جان شما را پول پارتو مقصد پولش دیر کرده شما میگیرم میدم پول تپرت اکای جورابک دیر نکنه کی اکای جورابک پرتو اینجوری سیسه اکای سفرالی رقم 1600 دوری اکای لیخان رقم 5670 اکای سورو رقم 2 اکای نیمازور دوری اکای جلبه رقم 490 برادران میگم که می کدام میزنه آش جان شود رقم 1 22 20 13 4 21 15 5 20 برادران بخشش 6 21 7 11 1 اکای سفرالی آش چوکه سفرالی فریدم 1200 اومد اکای اندرش پفتار اکای علی خان پفتاری اکای جورابک پفتاری پفتار اکای علی خان پول پارتا اکای اندری 1200 دومدگی اکای جورابک پفتار گفته سه مقصد از خودشون میگیرم در کم مایل کم کدام رقم فاکتورا همش اکای رقم جورابک فاکتور 300 پفتار علی خان حسن شادی فریدم آمدگه کم حاضی مقصد پس کنه یگان پیش در خودت مقصد میگیرم اکا میشه اکا که اندره جان میشه و با خواهی خودت دادم بفهمدگی خون شد اکای سفرالی رقم 3800 دوری اکای علیخان رقم 5670 اکای سورو رقم 2 1200 دوری اکای جلبه رقم 490 یک 22 دو 20 سه 10 4 21 5 20 6 11 20 یک بابا 22 اکای
پس کردی خان 5 6 7 پس شد اکای اندره پاستور اکای سو همه پاستور رقمی اکای اندره رقم 5 6 7 پس ده پنج شش گرد نیست رقمی 7 همه نرسیم اگرم یا رقمی 7 چرا این رقمی 7 همه نرسیم خوشمندم 300 کنم 5 6 اکای اندره دمه گیرم اکای کی اکای سوراب جان رقمی 2 4 گفتی پاستور رقمی 7 خوشمندم مرمت 2 و 7 نایس بکش اکای سوراب خود ده 2 و 4 گیرم اساسا یا 2 و 7 گیرم کدومیشه گیرم اکای نفهمیدم این درستی گرم چورش ما که 2 و 4 اخته اکای سوراب Allah be. Kartı ne oldu? Paçka. Şma dorexta. Nesta. Suka. Nesta. Dedim. Hastayım. Ne aldım? Tamam ya tabut giriftim ama. Cebu ne? Ne dori? Ha? Ne dori? Ne? Hamid navora hobi kadam kozi. Ini mi navay mahaka. Ini mi. Ma panav ini mi mah navay. Navay zavod bro varmışam. ها اکای جورابک رقم 3 یاب مینوت 0 میشه 2 4 600 میمونه 1 4 7 3 و 600 دوری 2 700 میمونه 1200 پاتفتی 600 میمونه میرم میکشمش الحمدلله جورا ای مچو یا مینو اکای سوراب اکای سوراب رقم دی اکای سوراب رقم دی بخشش رقم دی اکا یاد بوده اکا من خواهم 2 4 تیکی نه 2 4 کی بوده کی میگم مقصد رقم ده اکای سوراب خطی آمیدانم رقم 4 اکای جورابه کای رقم 4 اکای جورابه کای رقم 1 3 7 اکای کیای باز میخونم میریم بخشی شکر من او دفتر را گرفتم من کارتا کشیده سبودم نفهمیده برستیگان اکای سفر علی
یک سه هفت دو هفتصد اکای اندره 5 6 600 اکای سوراب 2 900 اکای جورابک 4 0 یک 21 2 21 3 20 4 21 5 10 6 20 7 20 سه تا رقم ورای یک دو چار یک دو چار 21 21 21 ورا خوش من اصلا 900 روبلی اکا اندره شما ما دا پول پارتوی 300 3 6 7 دا خوش من نیست برا خوش من نیست 1 2 4 5 دا میرم آمد اکم 1 2 4 5 اکای سفرالی رقم 1 2 را بود اکای 2 700 دوری اکای اندره رقم 5 درو وارد 600 خدد اکای سوراب رقم 2 را بود 900 اکای جورابک 4 2 را بود 0 1 21 2 20 4 22 5 11 جورابه گوش چوا شیرینه 22 2400 هفتاد و یک سه یک سه ممنون خوشمندم هستیم 72 5 6 اکای سعید یامینو اکای سعید 5 کتی بازی داره 5 6 کتی بازی داره یا رقمی 7 خالی اکای سعید رقمی 7 خالی مقصد اکای اندره بازی داره اکای اندره پفتوری پفتور نباشه و اکای سعیده گیرم
برادر اکای سعید هم میگیرم. آوا 5-6 پفتار میگم. اکای سعید رقم 4 و 7. اکای جورابک نیست که انیق میگیرم 4 هفته اکای سعید. چهار هفت اکای سعید بگیرم. اکای سعید 4 و 7. چهار و 7 می نویسیم. خوشمدام می نویسیم شروع نه. اکای سفر علی خودت پفتاری؟ رقم 4 و 7. برادر ها همین بازی را گذرانیم بعد ای افی را جنبست میکنم. 4 و 7 خوشمندا باشه بعد ای افی را جنبست میکنیم میگیریم. کارتر هم میکشیم بعد ای افی را جنبست میکنیم شروع نر انشالله با ساعت های 11 نیم مسکو 11 نیم سر میتیم بفیر. رقم 4 و 7. 4 و 7 که سفر رو میگیریم. بعد ای افی را جنبست میکنیم برادر جون. رابو کم در پنه الله بچین. گاب نیست کم اکای سفر علی افیر ادام میتیم یا ساعت 2 ساعت ادامش میتیم با افیر میکنیم اما تا سیلکه میپرتیم کم. چی با جنبست میکنی شد چه؟ آدم نیست کم آمد جون. آدم نیست کم برای اول گفتستم یا آدم 5 رقم گرفته سرکم. اگر نه دلچی بازی میکنیم
Акай Андрей 560, акай Суроб 2600, акай Сафарали 1 3 4 7 1 ним азон. 1 21 2 21 3 22 4 21 5 20 6 21 7 20 акай ки ошучава Сафарали да 22 WhatsApp бин WhatsApp хабарги ҳозир пул тамай партам ака ҳозир пул тамай партам хоҳишманд бошад дальч мерем хоҳишманд набошад хабарги 1 минут бародарам ами пули ами акай ма партам 2400 ча минус кунем бар 1 минут бародарам пули ами акай бародароҷон 1 минут як се ду чор як се ду чор далчи бародаро далчи хоҳишманд бошам марамад 5 6 7 пул та партафтам 2 5 биги тамом акай Суроб акай Муҳаммад диккати бозӣ дорад рақами 2 5 вайда мегирем ба он рақами 4 4 6 4 ягон тай дигача намегирем шаш рақами 7 мемона я 7 ягон тадаф тагире бародаро бирем реска кашемаш чӣ шед ва часпед акай ки вегириш агирев акай Сафарали ҳафт акай Сафарали бо меган Муҳаммад рақами 4 6 5 нолмеша 1 3 7 4 6 акай Муҳаммад пул парто омад 1200 омад акай Муҳаммад 4 6 ахта акай Суроб рақами 250 акай Сафарали рақами 13400 дори акай Муҳаммадҷон рақами 46 акайон хада 600 дора 1 22 2 11 3 20 4 20 5
20 6 30 7 11 6 که شش اکای محمد جان تمام که محمد با 30 چوان 1800 روپی یک سه پفتور اکای محمد پفتوری 4 6 2 5 7 2 5 7 2 5 7 سه رقم دیگه 2 5 اکای اندره اکای اندره پول پارتو یا رقمی 7 هم هر دش پفتورای سفرالی که سفرالی رقم 7 شنگی یکیسش همه شگی نه یک سه 7 شد تمام ها یک سه 7 نه ساعت پارتو ها اندره 2 400 دارم یکی مزار شما آخه به آخه بسرد خونشم اکای اندره رقم 2 5 300 روبل داری اکای محمد رقم 4 6 مزور داری اکای سفرهای رقم 1 3 7 یکی مزور داری رقم 1 3 2 20 31 4 21 5 30 6 21 7 20 رقم 3 و 31 رقم 5 یکی کنم بد نبود رقم 3 دی 3 و 31 گیرید 5 30 بود 1 23 همه رقم ها دور بود کرده که خیلی کردیم همه همی رقم پفتار باشه دلچی میرم همه همی رقم پفتار باشه دلچی میرم برابرم پفتار اکای سفرالی کی پاپو اکای محمد پفتار اکای سفرالی اکای اندره چی اکای اندره شما پفتاره اکای اندره پفتاره اکای اکای اندره نه سا پرتو پفتاره اکای اندره اکای اندره پافتورا ها 500 پاپو ها
600 şeymun. Akay mama 1200 mun. Akay Safarali 300 400. Akay Andrei rakami dou. Akay Andrei rakami dou 5 خط 600 روبل داره. Akay Muhammad 46 خط 1200 داره. Akay Safarali rakami 7 خطی 10400. یک 11 ده 3 22 4 20 5 21 6 7 21 6 آشو چاوه چیه پای چی روزه 3 دما Muhammad 3 تا خلاشکا برو ملکم چی روزه چی گپم میگه خوبه آشو چاوه کم600. تفتاره که سفرانی این رحمت چون چه گب نیست کم Akay Safarali faktura. سفرانی پفتور اکه اندره شما پفتور Muhammad çi? پفتور Tamam faktura. که اندره پفتوریم اکه ماما پفتور اکه اندره پفتور نویسه برادر و التیماس مقصد افیراتون خفا باشه افیراتون را پیش کنه اکه ماما پفتور با فکرم اکه اندره آما اکه افیر خفا چی اکه کراچی از خانه شوهر گفتن تا پولی من بود شدن گیر خانه من گم نیست اکم Doğru. خب Akay Andrei rakami 25 nole. Akay Muhammad rakami 46400 dاره. Akay Safarali rakami 7 خطی 1.5 داره. یک نر 21 ده ده 22 3 12 4 20 5 20 6 نره 31 7 10 سخنه شوری گفتیم که باشه چواکه محمد سخنه شوری گفتیم که Rakam şu an gideyim. که محمد از سخنه شوری مدام چی گفتیم دست که کتر علیش که یک سه رقمی 7 خالی ما صغیره پس اکر بره Nasıl kandı? چیزای خیلی داریت شدی چه؟ چیزای خیلی داریت شدی چه؟ چه خیلی دارم اکن؟ ای بابا رقمی 2 4 6 بود رقمی 2 5 هفته میبون نویسیم رقمی 2 5 هفته 10 نفر خوشمند و مرمه
بنویسیم شعر و اینا رو بنویسیم. ای بابا بابا جان شعر و اینا رو بنویسیم. 2 5 7 3 رقم میگم. خوشمندم مرمت شعر اینا رفته بوز نروم. شعر و اینا رو مرمت 2 5 7 2 4 گیشوری چند 2 4 باشه 2 4 رقم آمد. پدرکه نشید کو ای پدرکه را دیر کردی یا پای شب نام پدرکه را گرفتن رفتم. ما گفتیم یا ساعت نگفتیم ساعت خودش بدی هفته بود که نیم ساعت یا ساعت دیگه میشه ها. هفته رقم آمد 2 4 گرفت. اکی سفر علی اکسی 2 5 5 6 7 هم بنویسید. پدرکه را دیر کردی بوش داد که یا ساعت دیگه را ای بابا اپای شبنم اجداد کنم یک کاروچی گواری نگه کن همین راستای شما پرو سختون درو فرمگی 6 7 اکه اومد 5 6 7 نه خیلی گیزلای بدت میغلطه 6 7 اکه اومد جون شما دی یکم جودا میگردی دیگه نمیتوی یکم سلام علیکم اول و علیکم سلام اکم شما دی نخواهیم 5 اکه کی دمگین اکه اومد دگیر 5 اکه سفر علی که ده هفته روزی 2 4 اکه اومد 1 3 5 اکه سفر علی اکه اومد 6 7 اکه اومد جان پول پرتاکم دو شش ماما 2 4 دو چو ماما آه دو چو ماما دو که اوکی اومد پول پرتاک 2 4 میگیره چه ماما دیگه رقم که ها دیگه رقم تمام من در یک هفته رو نیوخی که سفر علی 1 3 5 هفته رو اکه اومد پول پرتاک میرم میکشیمش برادرو اکه اومد پول پرتاک میگیره که ما چنده چی گفتی دو پنج شبنم خانوم دو پنج که بود 5 2 4 اکه نه محمد چو رقم ماما ده 6 7 اکه اومره ششه ها آشاوا پول پارته آشاوا کدوم میزنه اوکی کی پول پارته آشاوا کدوم میزنه آشاوا اوکی اومد جان پول اکان تشخصی بگه که کی مقصد بازی خنک شوکا که بابا که اومد پرتاف 1200 چیکار سیواز گمشه پنج گرفتگه نکه اندره گرفتگه 5 اکه سفر علی خوشه پانتو فاکه بود 1200 اکه محمد رقم دو چو سی هزار ششصد داره اکه سفر علی
رقم 135 600 رو داری اما رقم 600 رو داری. یک 20 دو 21 سه 12 میگن 4 11 5 20 6 11 میگن 7 20 میگن دکیهشون دو اکای محمد آش شبکه محمد جون ای 21 دیگه دلشی رقم نیست 21 وره شوه همه 11 20 یک سه رقمی هفت رقم 5 پسته این بابا جانی تنانی رقم یک سه گرفتک فریدم آمده که 900 رقم 5 خولیه اگر خوشمند باشه تام اوکا اگر اندره جان خوشمند باشه مرمت 2 و 4 میگیرمش 5 میگیرمش 6 7 گیرم اگر عمر جان نویسه اگر عمر جان شما نویسید ما میگیریم اکتر کیا؟ اکتر یک سه پفتوره اگر اندره رقم 5 گیر شه اکسی اگر محمد 2 و 4 گیر کیا محمد بگی چه گرفتم؟ من فریدم اگر اندره میدونم فریدی اگر 5400 میشه 6 7 اگر عمر علی میگه میریم با میدانم 90 کی اکی اکای محمد پاسپورت رقم اکی اومد فاکتوره نوکه نست 5 اکی اندره پول پارتفتگه نست چی وره نه وره نه اکی پرسه بازی هست وره نشیده اکی وره میشه محاید میگفتم خودم اکی بگر شاده چه بخون بالا را رقم 5 اکی اندره ای رقم 5 اکی اندره ای اکی اندره چی با خود کلوج نداری اکی کلوج نداری اکی اندره چی با اکی با چی سبب باشه اکی اندره ما اکی اندره دا کلوج نداری یعنی شاده چه بخون اکای محمد رقم 244 داری اکای سفرالی رقم 139 اکای عمر رقم 470 اکای اندری رقم 5600 داری یک دا میریم یک 10 کدام میزنه آش 2 20 3 21 4 20 5 12 میگه 6 21 7 22 آشی چه و رقمی 7 کیه رقم 7 اکای عمر آشی چه و عمر علی اکا جون با رقم 22 شما زدید 1800 روبل آشتان شود و که ای بابا جانی تنایی اگه سفر علی پس یک سه خوشمند باشد مرمت شش هفت فریده درگیریمت فراموش نکنی اکه اندری اکه اندری رقم 5 آز خودت درگیری بدم آزی مقصد 2 4 ورگیم آمدن رقم 1 3 5 خولی اکم رقم 5 همه گیرم 300 میمونه اکه اندری 300 دیگر میمونه یک سه خوشمند بدا مرکه را دیر نکنی یک سه را می نویسن شیرای نه یک
سه خوش من باشه بنویس شعر بچه حرکت که هفته بودای کرد شعر اینر یک سه من چانسون 300 روبل اکه مدامین رقم یک سه خولی اگر خوشمن باشی بده آبود رو اکم اگر خوشمن نباشی چی گفتن نمیتونم اکم رقم سه خولی اکه مدامین بیا اکم شما بوزی خنه کن شعرهای نرمه نرسه شعرهای نرمه رمه یک سه خواهشمندم مرمت برادران جان من نویسیم رقم را میگیریم پرت و کلوچ کلوچ پرت و مکن مقصد بگیریم شه پرت و کلوچ افیردگرین خفای خیال میکنم مکن یک سه خواهشمند باشه نویسه نه باشه برادران جان ایدوف انیقه موضوع سستی بعد روا افیره جان بس میکنم اگر بینو که خیلی ماشین رفته سه میرم دلشی 75 بمانه کن دوی نزن کن با اکه اندره جان اکه جان افیر خفا اینو با فکرم کلوش دادم تا اکه اونو خطی سرخه که اکه اکه انا باید بجیخ پال این پیش اکو اونو خلیج بکه اکه باید تمام توگری میشه جواب نیست اکه یک سه خوشمند باشم می نویسیم شعر و اینا یک سه یک خوشمند استای غزل Hi how are you bro سلام علیکم رقم یک سه را می نویسیم شعر و اینا مرامت شعر اینا رای هر بازی اخیب نمونی برادر رقم یک سه اکه اندره میگن رقم یه رقم دیگر شیش تیمامی نگاه کردم برادرها جون یک هم بگیریم مکافات پول بزنه آشوا این نره خودم گب ندارم رقم یک هم نویسیم شعرهای شب نه خودت بگی اکا این نرد بینم
نه که محمد گرفت آشو چوا گاب نیست که محمد یک سری بکنم. یک دو سه یک دو چهار رقم 5 3 که اندره 0 میشه رقم 6 7 که اومد اندره 5 3 آه اوکی ماما رقم یک یک دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 دیدین خیلی برادر خیلی یه هنره اوکی ماما رقم یک دی چو 3900 دوری اوکی عمر رقم 6 1200 دوری اوکی اندره رقم 5 3 0 برادر من همه کشمش کردم و میزنه آشی جان شود من هم یک در پای شبنم پدرکه گرفتم بدم لیکن خیلی رقم 1 20 2 11 3 10 4 22 5 21 6 11 7 21 چرکه چون بابای ماما بابای محمد او شبکه من 22 من یک کپه شبنم را گیرم چون که گوشون پدرکه گیرم اکه محمد گیرم بابای اندره پس میگم بابا بابا شش هفت هفتاد دوشه گیر یک چهار پنج اش شوشه اپه شبنم اوکی ماما رقمش باختم دوشه رقم 1 4 5 دوست یکی ماما اوکی عمر باختم شش هفت یک شبنم را بگیر دوشنبه شد چشمی ها اکای بهرام هست واتساپ در نویش واتساپ در نویس می پرتومن رقم 4 و 5 اپا شبنم رقم 1 اخته اشوتی اکی محمد افتا محمد اکرم نکی من بازی را نمیفهم اگر چیزش ختم گیریم پای شبنم زدی پاپالان اپا شبنم همی رقمت بلان اومد ویگریش میگیری پس اومد الویدو میگی ایدمش میری اکای بهرام جان روزی قاف اکا واتساپ در نویسه اکا دسته تون روی میکنه رقم 4 و 5 شدی چند نامی رفیقت چیه؟ تشاچه نه که مامان نمده میگه نامی رفیقت چیه؟
Teşaça Cihan Lapotka Ahmet Bilça. Full instrument of Dodar bolkaça. Cihan Mastero. Hazır yak mayda çuyda karoçka var. Soktuğun müdürü mü bileyim? رقم 4 و 5 همه نویسین شعرهای نرم و نگاه کردن رقم ها پر نمیشه و شعرهای نرم ایمه شما در آن قصوید پوکر جوکر بوده پوکر شعرهای نر خوش من باشیم مرمه 4 5 رقم 4 و 5 خوش من باشه دست را چینی بنویسم شعرهای نر خوشمندم مرامت برادرای جون بنویسیم رقم رو میگیریم کارتر هم میکشیم خوشمند باشی نویس سری نر ایزو نکش هیچ وقت ایزو نکش خود چانسونه 300 روبل اکم 300 روبل نرخ کارتا که اضافت پریز بگیریش 1800 روبل 4 و 5 خولیه 4 و 5 خولیه خوشمند باشی نویسی خوشمند نباشی لایک همون الحمدلله شعرهای نر بنویسیم برادرها خوشمند باشم برامن خوشمند باشه ننویسیم شعرهای نر هی الله سر تخری آباد باشی زنده باشم همه وقت زنده باشم اپر شبنم شبنم همه صد هم 4 5 نگرفته برادر رو بریم یه دست دیگه بکشم این نره بابگین خوشمند باشه مرمه شعرهای نر مرمتش میکنیم شعرهای نر نره شعرهای نر بنویسیم 4 و 5 4 و 5 خوشمند باشی دست را چنین نمیز شعرهای نر 4 5 برادرم خواب نکنی
4 5 4 و 5 اکه اومد گرفته نره چون پنجه که اومد ها چیزشه چی دگیش بعدی الده خوشه اکه محمد رقم 2 3 5 هزار صد رو بره اکه اومد رقمی 4 5 6 7 نولم اکه اپای اکه شب نه رقم یک نولی یک اکه اومد پایین اکه او شوا 11 ده 20 تنگه 3 22 تنگه 4 12 تنگه 5 20 تنگه 6 20 تنگه 7 20 تنگه سکه Oşu çava. Şepalank. 22. Ey baba. Baba. Rahmat şorişe. Narri da. Kam. Oşu çava. Haftoreyim. Ey baba. Can baba. Baba cani tinoş. من شاید دارم اکه ما 4 5 6 یگان رقم بگیری اکه رو افتادن هم میشنه پس یه بچه اکه مامش ما رو هم پس ده رنگی که خواب داری شدی چه نه اکه من خواب ندارم ما در خواب حرام های میگم باید مردک در یک روز 2 ساعت خوره ها بسای 100 کارم کنه 2 ساعت بسای شد لیکن فقط در وقتای بیکاری وقتی کار کرد نه 10 ساعت بخوره مردک وقتی بیکاریش داد 2 ساعت بسای شد خیلی وقتی کار ده 8 9 ساعت در کتاب ادبیات آمدگه صنفی 8 را یه بار خونه ابالی میرودکی نوشتگه که ماما خیلی دروغ میگم شدی چه آنکه تو نیست دو سه که محمد میگه یه نه
چی؟ چی گفت؟ دانتش بگو. ساعتی کنش 12 ساعتی برادر باقی در پناه الله مهربان باشه، همه کسا باقی در پناه الله باشه. با انشالله ساعتای 12 فیلمش هم تحصیل کنم پرتن در پناه خدای مهربان.